ہاران شہر ءِ دمگ سراوان روڈ ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی دست ءَ تیرگواری ءِ آسرا دو برات بیران بیتگ۔ پولیس ءِ ردا بیران بوتگیں مردمانی پجار حمید اللہ، رحم اللہ، نور اللہ ءِ نام ءَ چہ بوتگ۔ ویل ءَ پد لاش نادراہجاہ ءَ سر کنگ بیتگاں۔ کوئٹہ ءِ ڈپٹی کمشنر کوئٹہ مہر اللہ بادینی ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ، بلوچستان ءِ گیشتریں دمگاں ایرانی پیٹرول سپلائی بیگ ءِ بابت ءَ آئی ءِ بند بیگ ءِ سبب ءَ پیٹرول پمپ ءِ سرا رش گیش بوتگ۔ دمگی انتظامیہ ءَ پیٹرولیم مصنوعات ءِ کمی ءِ نوٹس زیران ءَ پمپ مالکان ءَ گوں رابطہ کتگ۔ ضلع نصیر آباد ءِ کوچگی دمگاں چہ سیادی داروکیں شکشیندہ وتی محدود وسائل ءَ ابید کلچر ڈیپارٹمنٹ ءِ نیمگ ءَ چہ بیوکیں دیوان ءَ سوبمند بیتگ۔ ورنا سنگر شاہد جمالی ءَ صوبائی سطح ءِ سرا اے کلاس ءَ چہ سوبمند بیان ءَ ضلع ءِ نام رژنا کتگ۔ سندھ حکومت ءِ نیمگ ءَ چہ نوکیں مالی سال ءِ بجٹ پیش کنگ ءِ تیاری برجاہیں، مہلوک چمراہاں کہ آیوکیں بجٹ ءَ آہاں گران نیادی ءَ چہ نجات رست کنت یا ناں۔ اسلام آباد، پاکستان چین ءِ سفیر جیانگ جی ڈونگ ءَ مزن وزیر ہاؤس ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوں گند ءُ نند کتگ۔ دو نیمگی سیادی، اقتصادی کمک، ہاسیں وڑ ءَ معدنیات ءُ کانکنی ءِ پڑ ءَ اشتراک ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ وزیر داخلہ سندھ ضیاء لنجار ءَ چہ چین ءِ قونصل جنرل یانگ جی ڈونگ ءَ گند ءُ نند کتگ۔ دو نیمگی سیادی، باہمی کمک ءُ سیکورٹی امور ءِ سرا تفصیلی گپ کتگ۔ گند ءُ نند ءَ پاک چین سفارتی سیادی 75 سال سرجم بیگ ءُ دیرینہ کمک ءِ سرا مبنی۔ ایران ءِ نیمگ ءَ چہ خلیجی خطہ ءَ انوگیں ڈرون ءُ میزائل ارش ءَ پد سفارتی چست ءُ ایر ءَ گیشی بوتگ۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ فیلڈ مارشل عاصم منیر ءَ چہ رابطہ ہم کتگ۔ محکمہ داخلہ سندھ ءَ سوشل میڈیا ءِ سرا market, restaurant, food out let's ءُ شادی ہال ءِ اوقات کار ءِ بابت ءَ جارانک جعلی قرار داتگ۔ ربالکار محکمہ داخلہ سندھ ءِ ردا اے وڑیں جارانک شنگ کنگ نہ بیتگ۔ آئی جی سندھ ءِ سروکی ءَ انسداد ناشرکاری محکمہ سی ٹی ڈی ءِ کارکردگی ءِ حوالہ ءَ ہاسیں دیوان برجم دارگ بیتگ۔ دیوان ءَ اے سال ءَ ناشرکاری ءِ ویل ءِ تہا مزنیں کچ ءَ کمی ءِ حوالہ ءَ بریفنگ دیگ بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءَ ہور ءِ تہا 71 درسد کمی ریکارڈ بیتگ، چرشی ءَ آیوکیں روچ ءَ گرم ءِ تہا گیش گیشی ءِ گمان انت۔ ماہرین ءَ خبردار کتگ، ہور ءِ کمی ءِ سبب ءَ آپ ءِ کمی، کشت ءُ کشار ءِ پڑ ءَ مزنیں تاوان ہم رست کنت۔ شہر ءِ کارد گرم ءِ زور روچ پہ روچ گیش بیان انت۔ گوات ءِ تہا نمی ءِ گیشی ءِ سبب ءَ 35 ڈگری سینٹی گریڈ ءِ درجہ حرارت 40 ءَ بگر 42 ڈگری سینٹی گریڈ محسوس بیگ ءَ انت۔ یک نیمگ ءَ گرم، دومی نیمگ ءَ شہر ءَ بے جاریں لوڈ شیڈنگ ءِ رد برجاہ انت۔ چہرگ ءَ پنچ مردم ءِ کوش ءِ ہلاپ ضلع ہرنائی ءَ تیوگیں شٹر ڈاؤن ہڑتال کنگ بوتگ۔ چرشی ءَ درستیں بازار، دکان، کاروباری مرکز بند بیتگاں۔ معمولات زند اثرمند بیتگ۔ ہڑتال ءِ اپیل سیاسی گل، قبائلی عمائدین، تاجر تنظیمانی نیمگ ءَ چہ کنگ بوتگ۔ اے نیام ءَ شہریاں ویل ءِ سرا برانز گپتگ ءُ انصاف ءِ لوٹ کتگ۔ کراچی شہر ءِ فیصل سرا پولیس آفس ءِ نزیک ٹریکٹر ءِ ٹکر ءَ چہ چکے بیران بوتگ۔ پولیس ءِ ردا چک اپارٹمنٹ ءِ ڈن ءَ سائیکل ہلائینگ ءَ بوتگ، ٹریکٹر ءَ جتگ۔ ٹریکٹر ڈرائیور پولیس ءَ دزگیر کتگ۔ عید ءِ وہد ءَ سرکاری اسکول دزی ءِ آماچ بوتگ۔ بھینس کالونی روڈ نمبر 5 ءَ وانگجاہ ءَ مزنیں کچ ءَ دزی، دروازگ، دریگ، زھگانی میز، کرسی، پنکھا دزی بوتگاں۔ چرشی ءَ دمگی مردم ءُ مات ءُ پتاں پریشانی درشان کتگ۔ عید ءِ چھٹی ءِ وہد ءَ اسکول ءِ سیکورٹی ءِ بابت ءَ جست ءُ پرس کنگ بوتگ۔ سیادی داروکیں واکدار ءُ پولیس ءَ چہ اپیل کنگ بیتگ کہ زوت وڑا ایشی ءِ نوٹس زیرگ بہ بیت۔ شاہی اتحاد ڈیرہ اللہ یار نیمگ ءَ چہ دیمروی منصوبہ جوڑشت ءِ تہا ہاسیں رنگ ءَ بی ایس ڈی آئی ءِ چیردستی ءَ آپی کورسانی جوڑشت ءِ تہا غیر معیاری سامانانی کارمرز کنگ ءِ ہلاپ ایمرجنسی پریس کانفرنس برجم دارگ بوتگ۔ آئی ءِ تہا ہندو کمیونٹی ءَ ہوار جتائیں مکتب فکر ءِ مزنیں کساس ءَ شہریاں بہر زرتگ۔ تربت ءِ دمگ بہمان ءَ گاڑی ءِ تہا مبینہ ڈنگاں لوگ ءِ تہا پترتگ، چار موبائل سور دزی کتگ۔ پولیس بنشون ردا شکایت ءِ سرا پولیس ءَ سرپدی رسگ ءَ پد سی آئی اے تربت پولیس ٹیم ءِ ایس پی کیچ کیپٹن زہیب محسن ءِ ہدایت ءِ سرا سوبمندی کاروائی کتگ۔ اوستہ محمد ءَ انوگیں ہور ءَ پد شہر ءِ جتائیں دمگاں نکاسی آب ءِ نظام بے سوب بوتگ، چرشی ءَ شہر ءِ بازار، گلی آپ ءُ کیچڑ ءَ چہ چکار بوتگاں۔ شاہی بازار ءَ ہوار بازیں دمگاں آپ جم بیگ ءَ چہ شہریاں آمد ءُ رپت ءَ جیڑہ پیش آہگ ءَ انت۔ بلوچستان ءِ مالی سال 2026 ءُ 27 ءِ بجٹ جون ءِ سیمی ہپتگ ءَ پیش کنگ بیت۔ سرکاری سطح ءَ تنیگت ءَ بجٹ ءِ باضابطہ جارانک شنگ کنگ نہ بیتگ۔ مالیاتی بنشون ءِ گوشگ انت کہ بجٹ ءِ سرجمیں حجم کساس 1200 ارب کلدار داں سر بوگ ءِ گمان انت، ہما کہ گوستگیں سال ءِ مقابلہ ءَ نمایاں گیشی بیت۔ کوئٹہ شہر ءَ موبائل ڈیٹا سروس اناگت ءَ معطل بیگ ءَ چہ شہر ءِ مردم تکانسری ءِ دیمپان ءَ۔ بنشون ءِ گوشگ انت موبائل ڈیٹا سروس بند بیگ ءِ سبب ءَ صارفین آن لائن رابطہ، سوشل میڈیا ءُ ایدگہ انٹرنیٹ ءِ آسراتی کارمرز کنگ ءَ جیڑہ پیش آہگ ءَ انت۔ کوئٹہ ءَ پشتونخوا ملی عوامی پارٹی ءِ چیئرمین قومی اسمبلی قائد حزب اختلاف محمود خان اچکزئی بلوچستان ہائی کورٹ ءَ سر بیتگ۔ بنشون ءِ ردا محمود خان اچکزئی ءِ ہلاپ درج مقدمہ ءِ ہلاپ بلوچستان ہائی کورٹ ءَ آئی ءِ درخواست دائر کتگ۔ تربت ءَ ہوار ضلع کیچ ءَ لین ءِ شپ ءُ روچ یکشل ءَ لوڈ شیڈنگ، کم وولٹیج، ٹرپنگ، صارفین درپیش ایدگہ جیڑہاں گیش ءُ گیواری ءِ واستہ ڈپٹی کمشنر کیچ یاسر اقبال دشتی ءِ چیردستی ءَ ہاسیں دیوان برجم دارگ بیتگ۔ جیکب آباد تحصیل گڑھی کیرو ءَ لین ءِ گیشیں بندش ءِ ہلاپ دمگی مردماں زہرشانی درشان کنان ءَ پنجگلی چوک ءَ نندانک داتگ۔ سیپکو ءِ ہلاپ نعرہ ءُ گام جتگ۔ زہرشانی ءَ سیاسی، چاگردی، مذہبی گلانی رہشوناں ہم بہر زرتگ۔ سانگھڑ ءِ دمگ کپرو نیو نارا کینال ءِ سرا افسوسناک ویل پیش اتکگ۔ دریا خان ولد علی خان جانوری وتی بچ گل حسن جانوری ءَ چہ ڈبگ ءَ رکینگ ءِ ہاترا آپ ءِ تہا وت ڈبتگ۔ سانگھڑ ءِ دمگ منگلی پولیس اسٹیشن ءِ حد ءُ بند چک نمبر 16 ءَ جگرانی کمیونٹی ءِ چار لوگ نگیگی آس چست بوتگ۔ آس لگگ ءِ سبب ءَ دادن جگرانی، آصف جگرانی، معشوق جگرانی، منا جگرانی ءِ لوگ ستکگ ءُ پر بوتگ۔ نوابشاہ ضلع شہید بے نظیر آباد ءَ طوفان ءِ سبب ءَ جتائیں جاہانی سرا سائن بورڈ، چھپر ءُ نزوریں تعمیرات کپتگاں۔ ہالانی ردا ویل ءَ نو مردم بیران بوتگ، 50 چہ گیش ٹپی، ہما کہ نادراہجاہ ءَ سر کنگ بیتگاں۔ پاکستان موسمی بدلی ءَ چہ سک باز تاوان ءَ بید، آؤکیں مالی سال ءِ واستہ وفاقی بجٹ ءَ موسمی بدلی ءِ گر ءُ دار ءِ واستہ ہچ وڑیں نوکیں دیمروی منصوبہ ہوار کنگ نہ بوتگ۔ دستاویز ءِ ردا موسمی بدلی ءِ ڈویژن ءِ سئے برجاہیں منصوبہ ءِ واستہ کلی ءَ 2.78 ارب کلدار ءِ زر ءِ ہرچ کنگ ءِ تجویز پیش کنگ بوتگ۔ سر وزیر بلوچستان سرفراز بگٹی ءَ صوبہ ءِ جتائیں ضلعاں سوبمندیں انٹیلیجنس بیسڈ آپریشن ءِ سرا دلجمی درشان کنان ءَ سیکورٹی فورسز ءِ پیشہ ورانہ مہارت ءُ بہادری ساڑتگ۔ وتی بیان ءَ سر وزیر ءَ گوشتگ، ناشرکار عناصر بلوچستان ءِ امن، دیمروی ءُ وشحالی ءِ سفر ءَ تاوان دات نہ کناں۔ صدر مملکت آصف علی زرداری، مزن وزیر شہباز شریف ءَ بلوچستان ءَ فتنہ الہندوستان ءِ ہلاپ سوبمندیں کاروائی ءِ سرا سیکورٹی فورسز ءَ خراج تحسین پیش کتگ۔ گوشتگ، ملک ءَ چہ دری سرپرستی ءَ بیوکیں ناشرکاری ءِ ناسور جڑ ءَ چہ ہلاس کنگ اولین ترجیح ءَ ہواریں۔ مزن وزیر شہباز شریف ءَ بلوچستان ءَ ناشرکاری ءِ ہلاپ سوبمندیں کاروائی ءِ سرا سیکورٹی فورسز ءَ خراج تحسین پیش کتگ۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ چیردستی ءَ کمشنرز ءُ ڈپٹی کمشنرز کانفرنس برجم دارگ بوتگ۔ تیوگیں صوبہ ءِ انتظامی امور، ترقیاتی منصوبہ، عوامی جیڑہ ءِ جائزہ زیرگ بیتگ۔ چیف سیکرٹری ءَ سرکاری افسران ءِ سرا زور داتگ کہ عوامی خدمت ءَ وتی اولین فرض بہ سمجھاں۔ مزن وزیر ءَ تیوگیں ملک ءَ تاوان ءَ چہ رکھینگ ءِ مہم ءِ ردا کاروباری مراکز بند کنگ ءِ واستہ نوکیں کار وہد ءِ منظوری داتگ۔ کابینہ ڈویژن ءَ باقاعدہ نوٹیفکیشن شنگ کتگ۔ اے ردا تیوگیں دکان، مارکیٹ، شاپنگ مال شپ ءِ 9 بجہ بند کنگ باں، وہدے کہ عروس ہال، بازار ءُ ایدگہ کمرشل ایونٹ ءِ جاہ شپ ءِ 10 بجہ بند کنگ لوٹ انت۔ بلوچستان نیشنل پارٹی ءَ کوئٹہ پریس کلب ءَ پریس کانفرنس کنان ءَ زہری ءَ پیش آیوکیں ویل ءِ سرا تشویش درشان کتگ۔ پارٹی رہشون سردار نصیر موسیانی مبینہ گرفتاری ءِ سرا مذمت ءُ تیوگیں صوبہ ءَ زہرشانی کنگ ءِ جار جتگ۔ آل بلوچستان گڈز ٹرک ٹرانسپورٹ کمپنی صدر نور احمد کاکڑ ءَ کوئٹہ پریس کلب ءَ اشتاپی پریس کانفرنس کنان ءَ گوشتگ، لورالائی، ہرنائی ءُ ہاسکر کوئٹہ تفتان شاہراہ ءِ سرا ناشرکاری، تیرگواری، ٹرک ءَ نذر آتش کنگ ءِ گیش بیوکیں ویل ءِ سبب ٹرانسپورٹرز ءَ شدید عدم تحفظ ءِ آماچ اَنت۔ شہر ءِ جتائیں دمگ ءَ پیٹرول ءِ کمی ءِ سبب شہری جیڑہانی آماچ اَنت۔ اندرون شہر، سلیم کمپلیکس، کواری روڈ، سرکی روڈ، کشگور ءَ واقع بازیں پیٹرول پمپ ءِ سرا پیٹرول نیست انت۔ شہریانی گوشگ کہ پیٹرول ءِ یکشل ءَ عدم دستیابی ہمک روچ ءِ معمولات ءِ زند ءَ اثرمند انت۔ شہر ءَ پیٹرول ءِ بحران ءِ حال ءِ سرا ڈپٹی کمشنر کوئٹہ مہراللہ بادینی ترندیں نوٹس زیران ءَ اشتاپی بن دیوان لوٹ کتگ۔ دیوان ءَ آئل کمپنی نمائندہ، ضلعی انتظامی افسران ءَ شرکت کتگ۔ پیٹرول ءِ دستیابی، سپلائی ءِ جاورحال ءِ تفصیلی جائزہ زیرگ بیتگ۔ ڈپٹی کمشنر ءَ واضح ہدایت داتگ کہ کجام ہم رجسٹرڈ پیٹرول پمپ ءِ بندش برداشت کنگ نہ بیت۔